السلام عليكم ورحمة الله وبركاته. أصحاب تبقى عليكم السلام يا مكستر شوتين سومالوي وحد الله. السلام عليكم. ما أنت وحد لو ذاك يا قطردا أم فرود كان أنت بضان أصحاب تحيي لو حاهل فقا بحد دوغو سوق الويد وحاهل فقا بحد سوق الويدي مركا إن شاء الله وحا ربا قطردا أم حيد نقطو الصو ألابتا نظر كيسان ميسكا لصارا ميسكا لصارا والغو أرحيا وروح كدب نوال هنا مركا أصحاب تدقاريقا ميكستان شوكتان وحيد الله هاي هموغانين إن شاء الله أحكى لها سوي سنية كعانتا وخوخ بسنية قلع مركا إن شاء الله أصحاب تدقاليقا ألابتا بذار كيسان انتا اسكو قو قوي ايكا خوبانتا هاي مالي هورا فيديو واسو قلي قلع وما عرفت يقرد يسيقون يكو جرتو ألابتا بذار كيسان إن شاء الله waxaa dhici karta inaad soo googoysid baasoorta gara marka gurigaaga joogto insha Allah saaxiibada ku soo dhawee ubadkaaga si gurigaaga dhig adigu cun insha Allah tan waa lindaranti lindaranta hadda hareeraha kama goynin waayo waxaan haynin gacantani banaanayn gacanta moobilkan ku haysta alaabta helfiga waa kaas hadda rabtid lindaran baad ku tuujin kartaa hadda rabtidna saasad cun kartaa waa canbihi canabki liinti muski barka insha Allah een tufaaxa tufaax baa ku jira tufaax ka kooban yahay laba nooc waa kaas oo green ah oo ah ka dhanaan iyo casaanka weeye ma garatay iyo casaanka insha Allah labteenas waa alab aad iyo aad u caafimaad badan oo u baahan gurigeena in la dhigo lagu cunaa aniga alabtaas iga dhamaato insha Allah asxaabta taana waxa weeyaan liin weeyaan insha Allah liin macaan ma fahantay markaas alaabtaas waa alaabta loo baahan yahay inaad guriga dhigataan oo caafimaadkaaga maasha Allah aad kaga qayb qaadatid oo caruurtaada aad siisid insha Allah qofka inta cuno dhiglaanba ma ku dhacaysaba wax dhiglaana iyo wax tamar dari oo kugu dhacaya ma jirto fahantay marka la socod wanaagsan saaxiibtida qaaliga insha Allah saas u cuno alaabta miiska dhig qorshi alaabta dad cuntada sideedaba cuntada ama fruit ha noqoto ama cunto kale ha noqoto cuntada hadii aad iska karisid ama iska samaysid oo qiimo ma leh oo aadan guriga iska dhigtid yacni wixii taste ma yeelanayo oo dhadhan ma yeelanaya ama nafsadu way nacaysaa waxaana qofkaas cuntada ku diiday markaa insha Allah sida cuntada caruurta u diidin ama idinku cidaan diidin cuntada caruurta ka sharaxa oo u qurxiya oo wixii ay diidaan qurux ugu sameeya markaa way cunayaan insha Allah asxaabtida qaaliga imika haddaad tiraa ilmahaaga hoo waxaan cun fruitkan cun oo liintan hoo marraba ba kuodhanaya laakiin dad usoo jirjarto oo mid yaroo kalena ugu soo dartay nashqad yaroo kale way cunayaan way jeclaanayaan ilmuhu ma garatay marka insha Allah asxaabtida qaaliga inta sidii la wadaagaya asxaabteena meel kasta aad joogtaan Soomaali weyn waxaad ilaahay asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد وانتشت روحي وصار الدمع يجري يا إلهي خذ بقلبي للرشاد أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد وانتشت روحي وصار الدمع يجري يا إلهي خذ بقلبي للرشاد أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد وانتشت روحي وصار الدمع يجري يا إلهي خذ بقلبي للرشاد في سكون الليل أدعو في سجودي والدجى حولي سواد في سوادي يا رؤوفا يا رحيما يا حليما يا كريما ما لفضلك من نفادي يا سميعا يا مجيبا يا عظيما اهدني يا خالق السبع الشهاد اشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد
وانتشت روحي وصار الدمع يجري. يا إلهي خذ بقلبي من رشادي. أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد. وانتشت روحي وصار الدمع يجري. يا إلهي خذ بقلبي من رشادي. للهدى والحق وفقني إلهي، فعلى توفيقك اليوم اعتمادي. يا إله الكون يا عوني وغوثي، يا ملأ الخلق في يوم المعاد. أنا يا ربي أرجو منك عفوا، فاعف عن ذنبي وحقق لي مراد. يا رب العباد. وانتشت روحي وصار الدمع يجري. يا إلهي خذ بقلبي من رشادي. أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد. وانتشت روحي وصار الدمع يجري. يا إلهي خذ بقلبي من رشادي. السلام عليكم ورحمة الله وبركاته. أصحاب تقالقة وادي صلاوي ملك استاذ شبتان سومالي وين إهلي قرابي صاحبة وحمد الله. السلام عليكم ورلباد. عيد مبارك إن شاء الله. عيد ديباي نقب حذي هذا نرافطي إن شاء الله. انتي فيديو ما صادوا بين ما سوقلين وسط عيدنا وسط بشالني إن شاء الله. أنا وحرجيني يا نادين كنا سلي قدو بشالسين إن شاء الله. السلام عليكم مرلباد. وحشيدة يا مانتا شراب سبعين سنة يا هل كان حيقول شر البحر بموسى هل كان حيقول شر استروبليس يو شراب شراب كان حويان اليوم ويان أما أورانشي لما يري ويان أورانشي ذن ويس كم يران تو وتدير كويه وح بيا لو مش مين وح سنقرن كمان دارين مركع إن شاء الله تحسس كشوية وحيصاب حدا ينتصيا أصحاب تدقالي قال كسر دواده إن شاء الله. بسم الله هكذا كم حوية وحفر أيام شين كان شين كان حوقي ما أكت أفك سوى أدري وعيوم شين ويان شين كان إن بدهم بنحي استي مركع إن شاء الله نشوف شين أكران حي استو أدو ما يذكر أيه مركع إن شاء الله. كان وشراب وكوب كان شراب كا ولم بره لي كوب كاني مركع شم بقوله مية غرام بتاعي هاي. بسم الله كسر كرلين تونا أني أورنج ويان وديا مركا أورنج هذا كلنا ندوس دونا مركا إن شاء الله كانت دستة وديا وحويان كوبان هاف إن شاء الله. أصحاب تدقال جاه كوحي وشراء استروبليس وحويان خرتينا بكتيرنا يا إن شاء الله. وإنت حبا أن سو أن هاي ستة ندوسيا أنا إنت هاي ستو بون قنكرة مركا أنا قال كحقاس أفر شان اللي حتضبس ديت سقال توان قوي طلبية توان حبوية لكن اختيارك انت رح تضبط كده كرتا شاسو حين تسيا شرب كده هاسا بيستو. بسم الله ساسو انا كدري والبية توان حبو حلقة مسوية ان شاء الله ما بنانا شراب يدا ما أرجو سكوش يتعين تبلاش شراب دكان كمان سوقاته وحن سكوش شو بتاعني قاعد سكود درس الشراب كي كمرك إن شاء الله. أصحاب تدا قالجا وحيد لو داقي يا شراب والله مسكح دو قاري يا وحن كوري ما شاء الله تبارك الله مسكح دو صوت عبنا يا هذا شراب كن سيدا نبرتي دو سكود درس تدي إن شاء الله. أصحاب تدا قالجا هذا والنتي يو النتي أو شراب يموس يستروبليس هل كم حيقول شراء يعني برف ما يقول شراء مكا إن شاء الله. هرت أنت أنا سويرة نقاشنا يا أصحاب تدا قالجا يدكوا أكيا. بسم الله أم.
kisa wuxuu leeyahay ilku leeyahay marka insha Allah ilkaan ka yar furaya waxaan ku ridayaa baraf kan ku ridayaa idin ku arkaya marka insha Allah balka marka la xidhayo yar hawo badan yahay barafkii ku ridayaa insha Allah soo saay ugu dul dulay afka ilku leeyahay ilkaas lagu sameeyaa insha Allah meesha lagu xidhayo waan afka lagu sameeyaa خير يا رأطة تقولي هاي مكة إن شاء الله سانو فيروك ياي وده ماضي إن شاء الله صحابتين قالقا حيد انتو سيا ان شاء الله وصاب حيد انتو سيا بسم الله بركا مشين كما اسقدر كنا يا هسوق هذا يا ويل كان قلت لك لي ما شاء الله تبارك الله شراب كان حيد كودي مسكحد وقاري يا مسكحد بين مشين يا مسكحد وطابنا يا مقرتين ويل كان الله قلت لك لي بس حبت خالقة دين قال لهم تسوق وين يا وأركض دونتي إن شاء الله وبصبحة بسم الله فلايس كسمارتة ما شاء الله تبارك الله فلايس ك يا وديا بس أنا ما شان داينا يسا قس كشان داسن وستروبليس كي يا برف كي يا موس كي يا لينتي انت مارتك انت كليه كما كوبنا ولدي صودا ما شاء الله تبارك الله وحن كوبري قلبي قطابنا يا قلبي إذن كنا إن شاء الله وين تيجابسان وضركتان إن شاء الله ما كنت أجبتان صومالي وين حد الله السلام عليكم ألابتان ولابتان علسويان ما شاء الله تبارك الله وحن كوبري مسكح دو طابنا يا macaanka iyo dhadhankiisa wadiyaabaysa masha Allah wax sonkor lagu ma darin wax biyaana kuma darin waa uu sharaabkii oo aan si kurkurdhiyo wayaan qurxiyay asxaabtada qaaligaan uu sharaabka sanacabnaa marka inta badanna bisha rabadaan majoritiga bisha rabadaan anigu waxaan cabaaba sharaabyada aan gacantida ku samaysto weligaba sharaabkan aan gacantida ku samaysta laakiin sometimes haddaan rabadaan ahayn daado orday meelaha wax waad soo qabsan kartaa waad ku soo dari kartaa laakiin sharaabka kan guriga kana laga cabaa يا مركا شرب يبدون بلدي سوالا إن شاء الله صور دوية صور لايك غرية حدد كي شد كي لدون تا إن شاء الله لايك تو دي ماها العق من تاس العق العق لغا سين ماي يا أصحابي وين أدلا غريسا وكاسا فانتي تقروح لغدي كنقولي بمارت وحنبو وكا وعلوسي وكالكا سمرية إن شاء الله انتا سيدلا شرب غرين يا أصحابتي دقالي asxaabta marka ku yimaadaan ama qadada aad karinayso martay xoga iyo qado wanaagsan aad karinayso ama reerkii caruurta ama odayga go shaqo kasar waxay intermiska u saar ya baraf noogu soo dhixri maskaxdu saa u dajinaya daalka iyo wixii ka iyo dhafarkii badnaa ku hayay buu ka baabinaya insha Allah asxaabta qaaliga wax ilaahay Soomaali weyn markasta joogtaan ee no like garay subscribe share iyo lagii commenti oo aad ka bixin kartaa insha Allah commentiga waa muhiim insha Allah meel kasta joogtaan xidid ka tariya assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh